السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے گودا؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے گودا، توں کیا شے سٹی پئے وے مال کوں؟ اے گودا چݨے دی کٹ ہے۔ تے جوڈل دی وی مکس کیتی پئے سے۔ اچھا۔ مال کوں سٹیندے کھڑے سے، ہے سردی۔ اچھا۔ تے چوکھا مال ہے سائیاں؟ مال ہے میں تقریباً 250 پار ہے لالا۔ اچھا۔ ہاں، 250، 300 جانور ہے۔ سنگت ٻہوں محنتی چھوہر ہے، مال دی محنت کریندے، یقین کر ٻہوں محنتی ہے۔ اچھا، اے چݨے دی کٹ ہے؟ صحیح ہے، چݨے دی کٹ سٹی پئے، جوڈل دا ٹوکا رلائی پئے سے۔ تے ماشاءاللہ مال وی صحیح کھڑے دیا۔ اچھا۔ تے لیلے میلے کوں ݙینہہ کوں گھتی سے، وت ہݨ شام ہے، مال دے آوݨ the time ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا۔ یا محنت کوں لڳے کھڑے۔ ہݨ توں کیا عرض کرݨے سنگت کوں؟ سنگت ایں بندے دی I D کوں کوئی ڈیوٹ، کوئی لائک، کوئی کمنٹس، اچھا۔ کوئی چنڳے چنڳے کیتے کرو تے ساݙے ولاگ اڳے اساں بݨیندے رہ ویندے، لیکن لوک کنجوسی کریندے، لائک نہیں کریندے۔ اچھا۔ انہیں کوں آکھ شفقت کرو یار بھرا، مہربانی کرو۔ یار، ایہا آکھ سنگت کوں آکھ نا یار۔ کرو، کوئی چنڳی چنڳے، کوئی تڑپدے تڑپدے کمنٹ آون، کوئی پتہ لڳے عوام ساݙے نال محبتاں کریندی کھڑی ہے۔ جیویں توں۔ خدا کیتا کرو۔ اچھا۔ ساݙے نال خصوصاً بالخصوصاً، اچھا۔ تعاون کریسو، لائک، کمنٹ، ہاں۔ ڈیوٹ ہکی کیویں مریسو، ایݙی خواہ تھئی پئی ہے، ذلیل وات ہے۔ مہربانی سنگت۔ بس۔ السلام علیکم، ساری سنگت کوں سلام تھی ڳیا سارے طرفوں بھرا۔ تے ساݙا اجڑ ہݨ ولیا آندے، تہاکوں اڳے ولاگ ݙکھایا سے، اے ساݙے چھیڑو۔ السلام علیکم حاجی صاحبا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے، تکڑے، طبیعت صحت ٹھیک ہے؟ کیا عرض کریندے حاجی صاحبا، کیویں گام؟ میرا گھا کونی، بھکھ بلا ہے۔ ہاں۔ اللہ کوں بارش ݙیوے۔ آمین، آمین۔ ٻیا ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ خیر خیریت۔ سنگت، اے شخص ٻہوں مال دا محنتی نے ݙٹھی۔ اے مال کوں ہݨ ݙیکھ ٹوکا شوکا پاتے سے، مال ہݨ ویندا پئے خیر نال۔ باقی لو you تھی۔ کوں آہدن جعفرہ۔ یار، اڄ تھوڑا کلچر ݙکھاؤں تے کلچر ٻہوں سوہݨا تے پیارا کلچر ہے۔ ہاں، گھر توں چاتی جلانے۔ ہیں؟ گھر توں چاتی جلانے۔ ککڑ چا آئی ویسی۔ اے بھیݙاں پݨن نہ لڳ ونڄن، وصل مسل رادھے پن، ہیں گودا۔ سنگت با پچھے موٹے ہیں، سنگت چیندے پئے ہوں بھیا۔ جعفرا، اے سوچ، تیرے بعد داجل والے دھکے ہن، سارے دھکے سمجھدے۔ ماشاءاللہ۔ اے مال ہلی انہیں دا کون چھڑا؟ جعفرا ٻہوں وقتی مال کڈھی وینے ہیں۔ ہیں جعفرا؟ اے کش راضی بیٹی بے دوتے؟ اسو جمے پائے؟ اچھا۔ اچھا۔ ول موٹا ہے میاں پچھے تاں، ہیں؟ اے ڳالھ ہی تیری چنڳی لکھ روپے دی۔ اچھا، واہ جعفر، ہݨ تاں جعفر لڳا نہ ویسے توں۔ نال تھیواں۔ گھر دے وینے کوئی گھاہ دی کتری، کوئی مٹھ، کوئی یہ وہ فلان ڈھموک۔ السلام علیکم، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلمان کلاچی ولاگ 8۔ ولاگ دی انٹری کر چکے ہیں۔ پہلو اساں بھیݙاں پچاوݨ ڳئے ہیں، بھیݙاں پچاوݨ توں بعد ہݨ میں گھر والا ہاں، گھر ولݨ توں بعد میرا گھاہ کپݨے ڈپٹی ہے، گھاہ کپݨ ویندا پیاں۔ تاں اے چیک کریسو، ماشاءاللہ سارے کول سرسبز تیار تھی کے سرمی تیار تھی چکی ہے۔ خیر نال انہیں کوں کئی ݙیہاڑیں دے وچ میرے خیال فروری دی کوئی 15، 16 تک تقریباً میرا دل آہدے کلیئر تھی ویسن انشاءاللہ، پک ویسن۔ تاں باقی لو you تھی ڳیا۔ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، وت انشاءاللہ نویں ولاگ نال، تب تک کے لیے۔ باقی چیک کریسو، چھوٹا جیہاں سیٹ اپ ہے، سیٹ اپ دے نال نال الحمدللہ سامݨے بور لڳا کھڑے، کݨک رادھی پئی ہے ساری۔ تاں اے ساری کݨک ساری ویندی پئی الحمدللہ، الحمدللہ۔ اے سامݨے میرا گھاہ ہے، ہݨ میں گھاہ کپینا، گھاہ کپ کے بعد انشاءاللہ تہاکوں ݙکھیسوں ماحول۔ تاں باقی لو you تھی ڳیا۔ جنہیں جنہیں میرے نال محبت کریندے پن، اللہ انہیں کوں ہمیشہ خوش رکھے۔ بس ساݙیاں دعاواں ہن۔ تاں یار سارے چینل کوں سبسکرائب وی کیتا کرو، کوئی نال بیل آئیکن دا بٹن ہی ݙتا کرو چا، تاکہ محبتاں بݨ ونڄن۔ باقی اڄ کل جیڑھا نظام چلدا پئے، ہر بندہ کیمرے the quality کوں ݙیہدا پئے، لیکن سارے کولوں کوالٹی او چیز ہے کائنا۔ باقی دیہات the culture انشاءاللہ کوشش دی جائے سارے کوں ݙکھیندے رہ ویسوں۔